عليكم. وعليكم السلام. زين سنجاتا با نا كير جو آگے شاعری کندا ہو مانے مار انگلش میں پڑھاتو نا. اچھا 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 ارے ہا یار کتھے ہوئے تو یگی ہانے رہو جی نوکری ملی ہوئی ہانے ما آفس تھی ہو. ہاں ماشاءاللہ ڈاڈی زبردست گال بدائی تو کڑے ڈپارٹمنٹ میں اچھا انگریزی میں پڑھو تھا تھوڑا سمجھا دو. دی ایسٹ از دی ویسٹ نارتھ از دی ساؤتھ مانا اکل لبے کون پگار ودا ہے آر پیپل آف دی سموکنگ نارتھ اے لوسٹ آف دی سفوگیشن. Wow, yeah. That's a very good English. Kartanai lao lariyata. They are the hemoglobin of the himself of the generator of the solar system. Himself generator of the solar system, mana? Adiya ji, dil mein ado ado ishq mein ando. They are the all children of the housewife of the fan and the floor of the diesel. Floor of the diesel? Mana? Vajan ki parwaah nahi, dollar ki talaash hai. Wow, yaar. تو ماشاء اللہ مکھے بھی مجھے انگریزی بھی باقاعد کی جگہ وہاں پڑھی ہوا بھی مکھے تو یاد یار چلی. دا ٹیبل آف کلوز ان دا اپ اینڈ ڈاؤن شالیمار ٹو نائٹ ڈیتھ مانا جائے مانا ہلی پان سگے لخ جی لانت گوڈن دے تھے. تھینک یو.